بسم الله الرحمٰن الرحيم سر ڪوهياري داستان پنجون ڪنهن پر روئان پرينء کي روئي نه ڄاڻان مٿي ڪيو ڀڻان هنجن هاڻان هٿڙا سسئي ٿي چئي ته ڪنهن پر روئان پرينء کي آئون محبوب جي لاء ڪيئن روئان ڪهڙي طريقي سان روئان، روئي نه ڄاڻان، مون کي ته روئڻ به ڪونه ٿو اچي. مٿي ڪيو ڀوڻا، هنج نه هاڻان هٿڙا. هاڻ اهي پنهنجا ڳوڙهن وارا هٿ جيڪي آهن، آلا هٿ جيڪي آهن، اهي کڻيو مٿي پئي هٿ کڻي پئي هلي، رلي پئي، هٿ مٿي کڻيو پئي هلي. ڪنهن پر روئان پرينء کي، اندر ناهي اساٽ. لوهه گا لڪن ۾، ويري مٿي واٽ. ڇپر ۾ ڇوڇاٽ، ڏٺم ڏکو ين جا. ڪنهن پر روئان پرينء کي، اندر اندر ناهي اساٽ، شايد پيار جي اها پياس اساٽ ڪانهي اندر ۾، انهيء ڪري مون کي روئڻ نٿو اچي، ڪيئن روئان؟ لوهو ڪا لڪن ۾، انهي جبلن ۾ لوهو ڪا، لوهو ڪا جي معنيٰ هڪڙي جنگلي جانور به لکيو اٿن ۽ ٻئي هنڌ ڪٿي لوهيڙو، لوهيڙي جا وڻ جيڪي آهن اهي اهي ٻڌايا اٿن. ويري مٿي واٽ، انهيء واٽ تي ويري تمام گهڻا آهن، شڪاري آهن، ماڻهو به آهن ۽ جانور به شڪاري آهن. ڇپر ۾ ڇوڇاٽ، ڏٺم ڏکوئين جا، انهن ڏکوئلن جون مون ڇپر ۾ جبل ۾ ڇوڇاٽ انهن جا سڏڪا ڏٺا ٻڌا. ڪنهن پر روئان پرينء کي، پچڻ ناهي پچار. اندر ٿي آهون ڪري، کاڻي منجهه خمار. گري جي گفتار، ٻيء ڀت ٻاروچن ۾. ڪنهن پر روئان پرينء کي، ڪيئن ڪهڙي طريقي سان محبوب جي لاء روئان، پچڻ ناهي پچار، هن عشق جي ۾ سڙڻ جي ناهي پچار، ان جو ذڪر ڪهڙو ڪري نٿو سگهجي. اندر سين آهون ڪري، کاڻي منجهه خمار، هيء سڙيل عشق جي خمار ۾، ان نشي ۾ خماريل هيء اندر سين آهون ڪري، يا پنهنجي اندر ۾ دانهون پئي ڪري، گريء جي گفتار ٻيء ڀت ٻاروچن ۾. پر اها جيڪو گريء جو جيڪو روڄ راڙو آهي، ان جي گفتار، ان جي ادائگي جيڪا آهي سا ٻيء ڀت ٻاروچن ۾. ٻروچن ۾ جيڪا ان جو جو رويو اهو روئڻ جو طريقو جيڪو آهي سو اهو ٻيو آهي. هاڻي هنن جو جيڪو اهو گريو آهي ٻيو ٽيو هو هو الائي سمجهن ٿا يا ڪونه ٿا سمجهن، ڇاڪاڻ جو هنن وٽ شايد اهو به ڪا ان جو طور طريقو روئڻ جو ٻيو آهي. هي اهڙي قسم جي ڳالهه ٿي ڪري. ڪنهن پر روئان پرينء کي، روئڻ مون رياء، برن منجهه بڪاء، ٻيء ڀت ٻڌم جيڏيون. ڪنهن پر روئان پرينء کي، ڪهڙي طريقي سان محبوب لاء روئان، روئڻ مون رئاء، رياء، هي جيڪو مون وارو روئڻ آ سو ته جهڙو ڏيک پيو ڏسجي. برن منجهه بڪاء، انهي بر پٽن ۾ بڪاء، روئڻ جو آواز، ٻيء ڀت ٻڌم جيڏيون، اتي مون جيڪو ٻڌو هو سو ٻئي طريقي جو هو، پنهنجي سرتين کي پئي ٻڌائي. ڪنهن پر روئان پرينء کي، پار نه ڄاڻان پير، ڀنڻ مون ڀيڙو ٿيو، سورن لايو سير، آريء لاء الير، رقص ڀاڱي رن جي. ڪنهن پر روئان پرينء کي، پار نه ڄاڻان پير، آئون ڪيئن محبوب کي ڪهڙي طريقي سان روئان، مون کي پار ڪڍي روئڻ جو ڪو پير ڪو طريقو ته مون کي اچي ئي ڪونه ٿو. ڀنڻ مون ڀيڙو ٿيو، ڀنڻ اهو جيڪو پٽڪو سٽڪو، اهو مون ڀيڙو ٿيو، منهنجي حوالي ٿيو، سورن لايو سير، هاڻي سور جيڪي آهن، ڏک جيڪي آهن، انهن منهنجي اندر ۾ سير معنيٰ رستو کڻي ٺاهيو آهي، اچن پيا وڃن پيا، پيا ڦرن ڪنهن مهل مٿي ۾ ڪيڏي مهل دل ۾ ڪيڏي مهل اکين ۾ ڪنهن مهل ڏندن ۾ مطلب سورن جو سير لڳو پيو آهي. آريء لاء الير، رقص ڀاڱي رن جي. هاڻي هن جي لاء هن رن جي لاء رن معنيٰ هاڻي هيء ٿي وئي اهڙي رن ڇاڪاڻ جو مڙس ته هن سان آهي ڪونه ته هن جي رن جي ڀاڱي ۾ جيڪو هن جي نصيب ۾ هاڻ آهي ته آريء لاء پنهونء لاء الير معنيٰ ڇالون پئي پئي ٽپا پئي ڏي ۽ رقص معنيٰ ڦٿڪڻ هاڻي اهو رقص جيڪو آهي هن جو ڦٿڪڻ جهڙو آهي رقص ٿي پيو. ڪنهن پر روئان پرينء کي، پار نه ڄاڻان پنڌ، ڪيچين ڪارڻ ڪنڌ، نايو ٿي نهرو هڻان. ڪنهن پر روئان پرينء کي، پرينء کي ڪهڙي طريقي سان روئان، پار نه ڄاڻان پنڌ، انهيء جا پار، انهيء جو پنڌ مون کي مطلب ڏانپ ۾ نٿو اچي، مون کي سمجهه ۾ نٿو اچي. ڪيچين ڪارڻ ڪنڌ، نايو ٿي نهرو هڻان. هاڻ آئون انهن ڪيچين لاء رڳو پنهنجو ڪنڌ جيڪو آهي سو هيٺ ڪريو، نايو، روئان پئي، نهرا پئي هڻان، دانهون پئي ڪريان. سڃ وسندي تن کي، جوش جلايا جي، طالب جي تحقيق جا، نينهن تني وٽ ني، ٽيڏي پسي ٽي، هو تان آهي هيڪڙو. سڃ وسندي تن کي، جوش جلايا جي. جيڪي ان عشق جي جوش يعني ان جلايا آهن جن کي ساڙيو آهي، سڃ وسندي تن کي، انهن جي لاء سڃ جيڪا آهي سا به وسندي آهي، وسان آهي. غير آبادي جيڪا آهي سا هنن جي لاء آبادي ٿيو پئي، ڇاڪاڻ جو هنن کي عشق جيڪو آهي سو جلائي ڇڏيو آهي. طالب جي تحقيق جا نينهن تني وٽ ني. جيڪي طالب تحقيق جا حق جا ڳولائو آهن، نينهن تني وٽ ني. صلاح ٿو ڏي ته تون پنهنجي دل کي انهن وٽ وٺي وڃ، انهن جي صحبت ڪر. ٽيڏي پسي ٽي، هو تان آهي هيڪڙو. اها ٽيڏي ٻاڏي اک واري، جيڪا پاسيري اک واري هوندي، ٽيڏي پسي ٽي، هن کي ٽي پيا نظر اچن، پر هو تان آهي هيڪڙو، هو ته هڪڙو ئي آهي. معنيٰ خدا جي ڳالهه آهي. ٻيون ڏيئي ٻن کي، هلج پاسي هيڪ، ور نه سهي ويک، ور نه سهي ويڪ، ٽيڏي ٽيايون ڪرين. ٻيون ڏيئي ٻن کي، ٻيائي، دوئي يا ٻيون جيڪي به جيڪي هن ۾ توحيد ۾ رڪاوٽ آهن، شرڪ، ٻن کي معنيٰ هڻي هن کڏ ۾، هلج پاسي هيڪ، هڪ واحد خدا جي پاسي هل. ور نه سهي ويڪ، اهو خدا اها ويڪرائي جيڪا گهڻائي، ڪثرت، اها نه ٿو سهي، اها برداشت نه ٿو ڪري، معنيٰ شرڪ هو نه ٿو قبول ڪري، نه ٿو ان کي وڻي. ٽيڏي ٽيايون ڪرين، تون جيڪا ٽيڏي، معنيٰ هاڻ ٽيڏي جيڪا سا ائين به آهي جيئن ٽي شيون معنيٰ ٽي مڃڻ وارا ماڻهو، هاڻي هڪڙو خدا، ٻيو پاڻ انسان آهي، ٽيو هيء دنيا آهي ته اهي جيڪي ٽيڏي آهي ان کي ٽن جون ڳالهيون ڪرڻ واريون جيڪي آهن انهي کي ٽي ٿيون نظر تون وري تون ٽن جون ڳالهيون پئي ڪرين ٽيڏي. جڏهن ته هو هڪڙيء کان سواء ٻي هن وٽ ڪا ڳالهه هلي ئي نٿي. سنجهي منهن نه سنڀاليو ته ڪي ته ڪي اوٺي ڪندا ايئن، ڪوهي ڪميڻيء ڪوهي ڪميڻي ڪيئن، جتن رات جڏي ڪي. سنجهي منهن نه سنڀاليو ته ڪي اوٺي ڪندا ايئن، جنهن مهل رات جو آئون سمهڻ مهل مون ان ڳالهه کي سمجهيو ئي ڪونه، سنڀاليو ئي ڪونه، ياد ئي ڪونه ڪيو ته ڪي اوٺي ڪندا ايئن ته اوٺي جيڪي آهن اهي جيڪي جتن سي مون سان هيئن ڪندا، ڪوهي ڪميوني ڪيئن، جتن رات جڏي ڪئي، انهن جتن جيڪو آهي سو ڪيئن هن کي ڪميوني کي هن کي ڪمذات کي جيڪو آهي سو ڪوهي ۽ جڏو ڪري ڇڏيو، معذور ڪري ڇڏيو. سنجهي مون نه سنڀاليو، صبح ساريم سور، اچو اوٺيئڙن جا پل پل پون پور، جتن لاء ضرور، گهڻا گهاريم ڏينهڙا. سنجهي مون نه سنڀاليو، سنجهي ۾ مون ان شيء جو خيال ئي ڪونه ڪيو. صبح ساريم سور، صبح جو جنهن مهل اٿيو ته پنهون هو ئي ڪونه ته مون کي هاڻي سورن جيڪي سي پيا پلئه اچي اچيو اوٺيئڙن جا پل پل پون پور، هاڻ جو گاز انهن اوٺيئڙن جا انهن جتن جا مون کي پل پل گهڙي گهڙي جيڪي پور خيال پيا اچن ته هي ٿي ڇا ويو. جتن لاء ضرور گهڻا گهاريم ڏينهڙا، هاڻ انهي جي لاء جتن جي لاء رنج ۾ ضرر ۾ مون گهڻا گهاريا ڏينهڙا. سنجهي مون نه سنڀاليو، صبح ماريس سور. اڌيء آڌيء رات اڌميو، ڏين پلٽا پور، جتن جي ضرور مادر ماري آهيان. سنجهي مون نه سنڀاليو، سنجهي مون نه سوچيو، صبح ماريس سور، صبح جو انهن سورن مون کي ماري وڌو. آڌيء رات اڌميو، ڏين پلٽيا، ڏين پلٽا پور. هاڻي آڌيء رات، اڌ رات جو ڪنهن مهل اوچتو ڀڙڪيو، اهي سور جيڪي آهن سي پلٽا پيا ڏين، اٿلون پيا ڪن منهنجي مٿان. خيال جتن جي ضرور، مادر ماري آهيان، اي منهنجي ماء، انهن جتن جي ضرور ضرر مون کي ماري وڌو آهي. سنجهي مون نه سنڀاليو، ماريس سور صبوح، نيڻ هيرائي ننڊ سين، جتن لنگهي جوء، هاڃون ڪري هوء، آڌيء اوء اٿي ويا. سنجهي مون نه سنڀاليو، سنجهي ۾ مون نه سوچيو، ماريس سور صبح، صبح جو جيڪو آهي سو انهن سورن مون کي ماري وڌو. نيڻ هيرائي ننڊ سين، جتن لنگهي جوء. اي انهن جتن جيڪو آهي سو مون کي ننڊ سان هيرائي، مون کي ان ۾ گهايل مائل ڪري ننڊ ۾، هو جيڪي آهن سي جوء لنگهي ويا، هن علائقي مان ئي نڪري ويا. هاڃون ڪري هوء، هو مون سان هاڃون، هوء معنيٰ ظلم، بيدادي ڪري، آڌيء اهي اٿي ويا، آڌيء رات جو اهي اٿي روانا ٿيا. آڌيء هو اٿي ويا، ڪر رکيائون ڪيچ، ٻاروچاڻي پيچ، منهنجو من منجهايو. آڌيء هو اٿي ويا، آڌيء رات جو هو اٿي هليا ويا، ڪر رکيائون ڪيچ، هنن پنهنجو ڪر، رخ جيڪو آهي رکيو ڪيچ جي طرف، ٻاروچاڻي پيچ، انهي ٻروچن جي پيچ، انهن جي ناتي منهنجو من منجهايو، منهنجو من منجهائي ڇڏيو، مون کي ملول ڪري وڌو آهي. منهنجو من مجهايو جتن جي جمال، ڪو جو سور سرير ۾ ڪيو ڪيچين جي ڪمال، هوت نه ڀائي حال، موٽي ٿيا معذور جا. منهنجو من مجهايو جتن جي جمال، انهن جتن جي جمال سونهن جيڪو آهي سو منهنجو من جيڪو آهي سو مجهايو وڌو آهي، مون کي ملول ڪري وڌو آهي. ڪو جو سور سرير ۾ ڪيو ڪيچين جي ڪمال، انهن جي ڪيچين جي قابليت ڪمال منهنجي سرير ۾ اندر ۾ هڪڙو سور کي جاڳايو آهي. هوت نه ڀائي حال، اهي هوت جيڪي آهن سي منهنجا همدرد ڀائي حال، ڀائيوار، موٽي ٿيا معذور جا، اهي منهنجا هن معذور لاچار جا حال ڀائي همدرد نه ٿيا. موٽي ٿيا معذور جا حال نه ڀائي هوت، لڳندي لڪن سين پاڻا ٿيس پوت، مٿي تائين موت، سڪ ٻاروچي نه لهي. موٽي ٿيا معذور جا حال نه ڀائي هوت، اهي هوت جيڪي آهن معذور لاچار جا حال ڀائي همدرد نه ٿيا. لڳندي لڪن سين پاڻا ٿيس پوت، هاڻي جيڪو لڪن ۾ جبلن ۾ هلي پئي رلي پئي ته چئي ٿي ته انهن جبلن سان لڳي آئون پاڻي پوت ليڙون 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 ٿي پئي آهيان. مٿي تائين موت، سڪ ٻاروچي نه لهي. هاڻي اها سڪ جيڪا ٻروچ جي آهي، محبت جيڪا ٻاروچ جي آهي، اها مٿي تائين موت، اهو موت منهنجو اچي ويندو، اهو موت وڃي پنهنجي ڇيهه کي رسندو پر هيء سڪ نه لهندي. ڪيچي ويڙا ڪال، تون اوڳي اڄ نهارين، سيڻن تو نه سنڀال، تون ٿي سارين تن کي. ڪيچي ويڙا ڪال، اهي تنهنجا ڪيچي جيڪي آهن سي ڪلهه اهي ٻروچ ويا هلي، تون اوڳي اڄ نهارين، تون موڳي اڄ پئي انهن کي جو پڇين، انهن کي پئي ڳولين. سيڻن تو نه سنڀال، تنهنجي سيڻن کي ياد به ڪانهي، تنهنجي انهن ٻروچن کي ياد به ڪانهي، تون ٿي سارين تن کي، تون انهن کي پئي سارين. توڻي مون نه سنڀال، توء ساريان تن کي، ڪا جا ڪيائون ڳالهه، جنهن منهنجو چت چريو ڪيو. چي جواب ٿي ڏي انهن کي ته توڻي مون نه توڻي مون نه سنڀال، توء ساريان تن کي. هو ڀلي مون کي نٿا سنڀالين، ته به آئون انهن کي ياد ڪريان ٿي. ڪا جا ڪيائون ڳالهه، ڪا هو اهڙي مون سان ڳالهه جيڪا ٿا ڪري ويا آهن، جنهن منهنجو چت چريو ڪيو، جنهن منهنجي انهي گفتي انهن جي چت دل کي چريو مست ڪري ڇڏيو آهي. منهنجو چت چريو ڪيو، وڌائون وهه لور، سرتيون مون کي سور، هي هو ٿيڙا سامهون. منهنجو چت چريو ڪيو، وڌائون وهه لور، منهنجي دل کي چريو مست ڪري، وڌائون وهه لور، پريشان ڪري ڇڏيو اٿن، سرتيون مون کي سور، هي هو هي هو ٿيڙا سامهون. هاڻي سرتيون مون کي سور، هي هتي جا هتي جا، اڳيان پويان سڀ مون کي منهنجي اڳيان اچي ويا آهن، مون کي سهڻا پيا پون. سرتيون سور پرين جو سڃن ۾ شامل، ڪوهيارو ڪامل مون کي ڏک ڏيکاريو. هاڻي هتي ڳالهه ٿي ڪري ته سرتيون سور پرين جو، اهو محبوبن جو سور جيڪو آهي سڃن ۾ شامل، اهو سڃن ۾ منهنجو شامل رهيو، مون سان شامل حال رهيو، منهنجو همدرد مددگار رهيو. ڪوهيارو ڪامل مون کي ڏک ڏيکاريو. انهن ڏکن جيڪو آهي اهو ڪوهيارو پنهون ڪامل مڪمل انسان جيڪو آهي مون کي انهن ڏيکاريو. وائي. زاري سا زاري، الول ٻاروچي سان ڪنديس زاري. چئي ٿي ٻاروچي سان آئون زاري ڪنديس، منهنجي زاري آهي، توبهان زاري آهي. ڪري ڪوهيارو ويو مون سان قيامت ڪاري، اهو ڪوهيارو پنهون مون سان قيامت جهڙو حشر ڪري ويو آهي، سخت ڪاري، سخت قيامت. ڪيئن جيئنديس جيڏيون سور پريان جي آئون ماري اي جيڏيون آئون هاڻي ڪيئن زنده رهنديس سور پريان جي مون کي ماري وڌو آهي هندوئن جيئن هولي ڪري ڌوڙ مٿي تان مون واري جيئن هندو هولي ۾ رنگ هڪ ٻئي کي جي مٿان پنهنجي مٿان وسائيندا آهن تيئن هاڻ آئون وري واري جيڪا سا پنهنجي مٿي تي ڌوڙ پئي مٿان وسايان. مون کي ڳهر ڳرو ڪيو، ننڊ ندوري آئون کاري، مون کي انهيء ننڊ جي خمار سست ڳهر ڳرو ڪري ڇڏيو، ننڊ ندوريء آئون کاري، انهيء نڀاڳيء ننڊ جيڪو آهي سو انهيء مون کي مون کي کاريو، مون کي محروم رکيو. چڪيء کي چاڙهي نيو، بوتا هئڙا باري، اهي توهان هن کي چڪيء کي، ٿڪل کي، مانديء کي تئين چاڙهيو آهي اٺن تي، بوتا هئڙا باري، توهان جا اٺ ته سگها ڀلا هئا، متارا تندرست هئا. مان ورمن وچ ۾ اولاڻي آري، مان ورچن ورمن وچ ۾، هاڻ دعا پئي گهري ته من گس ۾ اهي ورمن ترسن، رڪجن، اولاڻي آري، وري آريء کي جيڪو آهي سو اولاڻي، اولاڻي جي معنيٰ لوليون ڏيڻ به آهي، اولاڻي وري اٺ کي اولاڻبو آهي ته وري اٺ کي جهڪي جهڪائبو آهي ته جيئن هو اتي جيڪو آهي ترسن ۽ وري اولاڻي آريء کي به جيڪو آهي سو اتي لاهين هيٺ. ۽ هيء وڃي انهن کي رسي. مهرباني. والله اعلم.